اینمی شیرینی که استه مهمان روزگار میڈیا این، انشالله بخیر از اینجی برین انگیزه بگیرین، این شیرینی انرژی میده شما را که از اینجی زود فکر کنین دیگه، بار باید در میدان دیگه. یک کسا می‌تونه که یک دفعه بال بره، نه؟ نیم ساعت، 10 دقیقه هم کمترین چه، نیم ساعت هم چیشه. اگر تو یک دنه لیوان هم باید جایزه بیلی، ما شرکت نو. تمام. دوستای عزیز، ما خودم ناجوریم، بله خودم بال بگیر. اگر یک چیز بگم، از این بخورم، باز مستقیم مرا شفاخانه برم. آقای رویش که اینجی هوشیاری کرده. یک سلام گرم جانانه برای کسایی که استه مو ره بیننده. دوستای نازنین، خوش آمدید به یک ویدیو جدید از ما. امروز ما در یک جای شیشتم که رفیقای گلیم، یوتیوبرای بسیار محبوب در کنار از ما. ما بسیار خوشحال هستم. امزی یک دور که نامگیرک نم، خان جویا، بسیار یک رفیق گلیم، همکار خوبیم، آقای محمدی و آقا علی و دیگه آقا علی و بنده خودیم، دیگه خانم آبی جان، ثریا جان و آبی جان که گفتم، دیگه آقا علی. دیگه آقا علی و قادر حسین. قادر حسین. اوریش. اوریش. و انجینیر رویش در پشت صحنه. دوستای نازنین، در چهره ازنا گل مبارک ماشاءالله و بسیار آدمای خوب و فعال امی شهر کویته شریف اینا است برای شما، برای کسایی که مو ره از هر طریق بیننده. دوستای نازنین، مو یک پروگرام داره و پروگرام بگیم یا که یک گیم داره در نظر گرفته. مو امروز جمع‌آوری شده، جمع شده، گرد هم جمع شده، نظر یک دیگه خو ره بخواهی و می‌خواهی که یک گیم داشته باشی، چون که است مو شمو خودگونم هم که است یک کمی لازم داره برای تفریح، لازم داره برای جمع شدن. یعنی یک چیز است، یک بهانه است که ما شما جمع شیم، گرد هم جمع شونیم. ما شما یوتیوبرها که ما می‌بینم ماشاءالله که است خیلی نیت خوب داره، امرای یک دیگه خو شیر مونه و ما که می‌بینم بهترین چیز است که آدم یک دیگه خو ره کمک کنه. کمک از هر طریق میشه که آدم می‌تونه. ما اگر آبی جان یک کامره خوب داشته باشد، یک جای ما یک شوتینگ داشته باشم، می‌تونم که قرض کنم. هیچ کدام دلتنگی و به حساب که استه کدام پروگرام داشته باشم، می‌تونم برای آبی جان که استه از دلیر بگیم که امروز ما می‌خوایم یک جای یک شوتینگ داشته باشی یا که جمع‌آوری داشته باشی. ما بسیار خوشحال هستم که در جمع از اینا هستم. ما کم خوردترین چی، ولی خیلی بزرگتر از ما آقای محمدی و خان جویا و آبی جان و غیره و غیره، همگی که استه یک دیگه قبول داره و خوش داره که هر چینلی که بخوایه پیش بره. ما خوشحال هستم که بیننده هر چینلی، ولو که هر کس باشد، علی جان باشد، خان جویا باشد، آقای محمدی باشد و غیره و غیره باشد، در میلیونا برسد، درآمد چی خوب شنه، برای از ما که استه خیلی خوشایند. شخصی خود جانم، ما اگر ببینم که استه یک فیلم شما یا کدام ولاگ شما که استه در میلیون برسه، ما جایزه از طرف از خود خو در نظر دارم. و ای گیم را که ما بازینه، اگر شما در کدام کلمه که ما ممکن داره نروژی بیرون شنه، ما ره استوپ کن، ما بگی که امینجی چی گفتی، بخاطر ازی که بعض موقع آدم که استه میکس میشه. و یک گیم داریم، یک کمپیتیشن، مسابقه دیگه. مسابقه یا که امو گیم میشه و مسابقه یا کنکورانس بگیم بریشه، داریم که یک موتورسیکل را مو مد نظر گرفته که جایزه بیلی و دیگایشی می‌سپارم به خان جویا و رویش عزیز که تا اینا بتونه بیشترتر توضیح بده که امی پروگرام چه رقم مو شمو پیش بریم. اصل قصه ای است که والا تمام گپ گفت. خلاصه قصه این است که جمشید به خاطر از که و یک مسابقه میلی در چینل روزگار میدیا که غیرزاده گفتن. باز در اینجا چی کار میشه که شما فیلم جور نی، فرق نداره دیگه. تو قد گروپ خو هر فیلم که جور نی و اینا هم قد گروپ خو هر فیلم که جور نی، مو قسم شما، مو قسم اینا، قد گروپ خو هر کس هر فیلم که جور نی، نه فرق نداره. دقیقش هم فرق نداره، داستانش هم فرق نداره، بیخی فرق، هیچ چیز فرق نداره. خلاصه زیاد ویو میگیره. بیشترین ویو. این نشر میشه از چینل روزگار میدیا. شما فیلم جور نی، مثلا 2 هفته ما شما رو وقت میدی، از امروز بعد 2 هفته ما شما رو وقت میدی یا 10 روز وقت میدی، در 10 روز فیلم خو جور کن، باین مور تحویل کن، بس بعد از اون مو نشر نی. و نشریات از چه رقم میشه؟ مثلا اینجا هشت نفر، هشت نفر در اینجا کس در این مسابقه شرکت کرده، هشت گروپ نه، بس هشت گروپ در اینجا شرکت کرده، مو قرعه کشی نی. قرعه کشی نی، اول از کی اپلود شنه، دوم از کی اپلود شنه، هر یک یک روز، یک یک روز، یک یک روز نه، مثال هفت دنه اگه باشه در 7 روز نه، این امزوم روز حساب میشه که اول نیش نشر شده. امزوم تاریخ، مثال مو نشر مونی از 15 تاریخ. 14 روز، 2 هفته وقت دارین که فیلم جور کنین. 2 هفته وقت میمانی برای فکر کو که صبا شروع میشه نه؟ باز 2 هفته وقت که فیلم جور شنه. فیلم فرق ننه که امزی 5 دقیقه کم نباشه، بخاطر ازی که بسیار کم میشه و بخی امتا هیستوری یک چیز. آفرین دیگه. از 5 دقیقه کم نباشد، از نیم ساعت، از 15 دقیقه زیاد. از 15 دقیقه زیاد نباشد که کار شما که است زیاد نباشد. و او وقت که اپلود منی، امزوم روز که اپلود شونه تا 14 روز دیگه استوپ میشه منجی نه، چقس بیننده بال کده. فکر کو از علی جان را صبا پرت منی، 14 روز بعد نتیجه شی. توتال در یک ماه ختم میشه. و نمونجی کلیک منی که از این محترم پوره شده، 14 روز شی 14 ساعت شده. یعنی 14 روز و 14 ساعت از این پوره شده. از کی چون اپلود شی یک روز ناوقتر از کی بوده شه نه، از علی جان بوده شه، باز از او هم اون 14 روز استوپ منی، باز فاینل میشه. باز سعی منی که هر کدام از اینا که است بهترین ویو خورد، باز جایزه همزو کسی است که بهترین ویو داشته باشد. باز دویمی رم که است مد نظر گرفته تا بالا فاینل نگده اوره، ممکن داره دویمی باشد. اولی خو مو همی تصمیم گرفته یک موتورسیکل، باز موتورسیکل ممکن داره که یک خانم ببره، شاید اون موتورسیکل در کارش نباشه. باز مو می‌تونی همزو جایی که موتورسیکل می‌گیری، باز بگی که 5000 یا 10000 پایین‌تر می‌تونه که بفروشه. همونجی جای به جای ایش نایره همزو دکان، جای به جای همونجی ممکن داره که موتورسیکل خوش کی نیه یا کم کم تیر میشه دیگه. این آقای محمدی فهمیدی، این می‌خواد پای پیاده ورزش کنه نه، باز این می‌تونه که موتورسیکل همونجی سودا کنه، یک دانه گوپرو برای خود بخره نه، ممکن داره کس امو باز قیمت گوپرو شاید فرق کنه از اون موتورسیکل. نه، امو چیزی که مبلغ موتورسیکل را فکر کو که مو 2 لک اونجی چی داره نه، جایزه داره. باز تو امو 2 لک خو را می‌تونی امزو اینجا بگیری 10000 کمتر، یا که بفروشی اونجی، یا که موتورسیکل خو یک جای دیگه بفروشی. اصل جایزه بالاخره همون موتورسیکل است. آفرین، اصلی. آقای محمدی عزیز نه، دیگه کل دوستا، منظور از این که این برنامه را گرفته، این یکی دوستا تشویق شنه، یک جمع باشه، یک برنامه بگیره نه. خب مثلا انال همین چند تیم یک جای شده، اگر 8 دانه ویدیو جور میشه یا 10 دانه ویدیو جور میشه، خب برنده همیشه یک دانه یه. اما اگر تو در دل نیری، کسی که بای دیدن مو بای ندیده، یک تشویق شده در این فکر باشه نه. اگر مو از منی روزگار میدیا برای از ویدیو پخش مونی، شما کار کرده باشین، مگه حافظ کار ما دعا کردن است، بس قبولیش میدین در مردم، در خدا و در یوتیوب که تو چقدر ویو می‌گیری نه. حال ویدیو رو کس ما قرار است که از 5 دقیقه بری تا 15 دقیقه را. این میشه شورت فیلم. از این دور دراز اگر شد دیگه او داستان جنگ روزمره یک فامیل، زندگی روزگار میشه نه. از 5 دقیقه تا 15 دقیقه سوژه را خودان چی تعیین مونین که روی کدام موضوع می‌خواین ویدیو جور کنین، کی همراهش این کار مونه، از کدام کمره استفاده نین، این مهم نیه. به خاطر از اینکه شاید اگر یک دفعه ویدیو جور شنه بگه والله در دل دیگه باید او سونی داشت، نفهم فلانی استودیو رو گفته بود، او ویدیوش خوب شی بود، از او خاطر خوب. چرا که اگر مثلا مردم محتویات را توغ نه، خود برنامه را توغ نه. اگر تو ما ببرید از رستوران 5 ستاره، 5 ستار، خوب لوکس هتل ببرید کوا بیدی، قدر یک کباب شاوالی که بسیار بد جای، جایش خوب شینه، منظور نه، نه، خوب شیه. هتل چه کمی تو کونه نه. مردم او خور منه که بلدینگ چی رقم یا چی، اما خود مخلفات هم پلاو را کنه که چی رقم پخته شده، نه؟ دیگه اگر خوب شی پخته کنن، مهم نیه در کجا ما خدمت منن، نه؟ دیگه ویدیو خیلی اینتر کوتاه آموزنده باشه، اینتر خوب شی باشه. یعنی قانون را ما جور کده که در کل از 5 دقیقه تا 15 دقیقه ویدیو باشه. 2 هفته وقت دارین بخیر از روزی که برنامه نشر میشه. دیگه دوستایی که فعلا حاضر نیه، برای ازونا مو همی آپشن ها اشته که کسایی که مثلا خودون خدمت کردن، یک چند نفر که جمع شدن شما هستن، برنامه که نشر میشه، کسایی که بیرون هسته اونا را مو آزادانه اجازه داده امزو روزی که برنامه نشر شده تا 14 روز دیگه شره. چی باشد، مو شمو کسته فعلا همینجا زندگی نی، فعلا همینجا استه. بانکی اینمی برادرا و خوارای گل از مو که در پالوی از مو استه، اینمی ها تشویق شنه. ای فقط برای تشویق که مو شمو اینی رقم نیت داره، مو اینی رقم گیم هم می‌تونی بازی کنی، اینی رقم کسته به حساب پروگرام هم کسته پالوی هم می‌تونی جور کنی. اگر شما در شوتینگ خو ممکن داره که آبی جان کسته مر لازم داشته باشد، ما در خدمت شی، ما مرم امرای شوتینگ منم اگر فیلم باشد، یا در پالوی آقای محمدی مرم. ما کسته خود من حاضر هستم هر جایی که هر کس نفر کم بود یا کمرامن، ما خود کمرامن سیم نیم ولی می‌تونم کمک کنم، به خاطر ازی که مو شمو کسته یک چیز داشته باشیم که نیت داشته باشیم. نشنه که به حساب مو شمو یک دیگه خواهیم دیم، در کلا کسته بال دیم که بال بره، کلی چینل ها بال بره. امی گیم که مو بازی نی یا کدام چینل دیگه اگر کدام نظر دیگر داشت یا به حساب کسته موم در خدمت شی. این رقم نیه که ما بگیم کسته فقط گیم از مو باید پیش بره. البته نه. ما خیلی خب. نظر است. باز احتمال داره آقای زاده، آقای روش بود، آقای جویا، همی ویدیو کسته تقریبا شاید مثلا 8 یوتیوبر شد یا 10 یوتیوبر شد یا 15 یوتیوبر شد. اینا هر کدام از این در بین 2 هفته اینا آپلود میشه، یک گنش پخش میشه. همیتره نه؟ باز دو سر 2 هفتگی اینا استاپ میشن. همین چیزا. بعد از او یک دیگه شروع میشه. نه، او رقم اگر کنی نه. او رقم کنی نه، او رقم اگر کنی. سالها طول می‌کشه. زیاد طول می‌کشه. یعنی میگیم که تا یک ماه رایی نه؟ آره. فاینال شده، خلاص شده. دیگه گیم نه باز. شاید ممکن داره تو یک گیم شروع کنی. یک چیز است که بین از یک داستان دیاد محمد خو، این رقم کسته، البته داستان چند نه داستان خو خراب شدن. یک گپی خوب که البته در میز خالی معلوم میشه، نه؟ باش من بیچاره فکر کنم چای بای بای نه. از اینکه این رقم قصه که شما کردین، نه؟ که این ویدیو خلاص نه دیگه شروع شد، نه؟ مثل از یک گفت که بادشاه یک دانه خر داشت، نه؟ ای اعلان کرد، گفت هر کس همی خر را باسواد کنه، همی خر از ما که انگلیسی یاد بگیره، ما اونو هر جایزه که بخوایم میدیم. خب کل چهار طرف اعلان کرد، هر کس فکر کرد والله همی خر کجا انگلیسی یاد می‌گیره، نه؟ یک دانه وقت که پیر پیدا شد، گفت همی خر بادشاه ما انگلیسی یاد میدیم. گفت خب چی رقم؟ بادشاه گفت که بادشاه صاحب، خر در 10 سال بیره انگلیسی یاد بگیره. چون خر دیگه خیلی مشکلات داره، نه؟ تو یک کار کن، همی خر بیرو ما انگلیسی یاد میدیم، شرطی که دیگه زندگی این رو خوب تامین کنی، خوب خرج رو بده، امنیت رو بگیری، خوب فول تنخواه این رو بده، نه؟ این گفت سه. بادشاه گفت بعد از 10 سال ما خر می‌خواهیم، اگر خر یاد نگرفته دیگه وا به حال از خود. خب این خر او بادشاه خیلی خرج کرد به لیزی دیگه. نفر ما گفت خوب ببخت، این خر انگلیسی یاد نمی‌گیره. تو دیونه؟ گفت 10 سال یا بادشاه مرده یا ما یا خر. اون دیگه معلوم نمیشه مشکل از اینه. حالا مگر این هشت ویدیو رو ما آر دو سال حساب کنیم، او یک سال بعد معلوم آقای زاده در کویته شمونین کی نیه، نه؟ موتور به موتور. این یعنی رقم میشه. خب آقای محمدی، وقتی که ویدیو جور شد بخیر، یعنی در 2 هفته شما وقت دارین ویدیو جور کنین. مو ایره کسته به خاطر کس در دل شی گپ نه که مثلا ویدیو از مر اول نشر کردی، امزو خاطر ویدیو زیاد ویو زیاد گرفت، یا از این نشر کردی، یا از من آخر نشر یا در اول نشر شد. یا از ما در روز جمعه نشر شد، از او در روز یکشنبه نشر شد. ساعت دقیق 12 بجه نشر میشه، اما اینمی تر که جمع شده، یک دفعه جمع میشه، پیش منی رو دیگه نه آقای امی کل دیگه شم کس امین که میا باز هر کس که شرکت کرد، ممکن داره انزی جمع خانه بره دل شی نشنه که شرکت نه، اوش هم آزاده، نه؟ باز اینمی چی بخیر یا اینجی یا جای دیگه شرکت منی بسته، همه ایم کس ده نام خو نوشتنی از دست از خود خو در مابین یک چی پرتنی، یک گلاس، نه؟ باز یک نفر پوی منی، امورا قاطینی بال منی، نام هر کس که بیرون ما فیلم امزورا میده. باز دویم شی، باز سیم شی، امی رقم نیه خورجان؟ چطوره؟ خوبتر نیه؟ بخاطر ازی که حق هیچ کس نموسته. ممکن داره که به حساب ای جالبتر شم مره، به حساب شاید ممکن داره اون نفر که اول اشته شه او خوب صحیح بال نکنه، ولی دومی شی یک دفعه بال کنه، نه؟ دیگه از مابین از مو شما ما که سعی مونم حتما فیلم های خوب خوب شه. باز مو کوشش کنی که هم نظر باشی، قد یک دیگه خوب باشی دیگه. او رقم نشنه که دلخوری شنه برای یک گیم یا به حساب جمع شد از مو شمو نباید کس. مو دیگه روز باز امرای آقای کرمی صاحب که استه ناوقت هم آمده جنگ کنیم، نه؟ البته قرار همی بود که هر کس آخر کار میه نان ده سر ازو شنه، نه؟ دیگه دوستای عزیز، ما چای بله پولگی شم خواستم، تا چای میه نه، باز گفتم که اصل موضوع برنامه چرا که این سرشته شده، نه؟ یک کم کنه، یعنی از جدا از این مسابقه مثلا یک جایزه اشته میشه برایش که برنده هر کسی که زحمت کشیده، خلاصه هر کسی که کار کرد مزد می‌گیره، نه؟ پالوی ازو یک فرصتی جور شده که همی دوستایی که مابین کویچه کل یک جای هسته، خب هیچ کس از یک دیگه پوره نیه، امکان داره یک تجهیزات نداشته باشه، امکان داره یک ټیم نداشته باشه. مو از هر چینل یک ویدیو می‌خواهیم و آزاد است بر همراه یک چینل دیگه تجهیزات از او رو بیره یا تیم از خود کمک کنه، نه؟ سوژه از شمایه دیگه، یک تیم ممبر یا کمره مهم نیه. این یک فرصت ایجاد میشه که این شاید خیلی دلش باشه یا شاید فلانی خو از ما کمک نکنه یا این یوتیوبر خو از یوتیوبر دیگه کمک نکنه. یک فرصت رو ما می‌خوای ایجاد کنه که کلگی قد یک دیگه بیدنه کمک کنه که صبح روز اینمی گپ باشه که اینتر امکان چی هسته که مثلا علی میدیا قد علی یزدانی کمک کنه یا آقای عابد قد کریمی کمک کنه یا این بله از او ویدیو جور کنه یا او کمرمنی از این کنه. و وقتی که ویدیو جور میشه، شاید شما برنده نشنین، شاید فرصت ها مساعد نشنه که شما اونمو یک موتور ببرین، اما ارتباط برقرار یک. دویم، وقتی که شما ویدیو را نشر مونین، شاید ویدیو شم خیلی خوب شه باشه اما برنده نشده شه، لیکن مردم مفهمه که این از چینل وقتی نشر میشه، یک مسابقه، یک کلی خبره، اینمی آدم یک اینمی کار تنسته، بلد است، بیا برو در چینل خود تو کنی که چی کارا کرده. یعنی ما یک فرصت را ایجاد مونیم دیگه. بخیر که تا چای نه، باز بخیر ما شما میته پیش موری، شاید آقای کرمی یک پلان دیگر داشته باشد در آینده. باید مو شما، منظور از مو شما میه که انجینیر گفت گرد هم جمع شنیم، نیت داشته باشیم و یکی دیگه به حساب این فرصت که است خیلی کم گیر میه، در جای که است این رقم فرصت گیر نمیه که مو شمو که است کلگی یک جای بیشی. در بهانه مو باید پیدا کنی که گرد هم جمع شنی و برای مردم هم نشان بدی که مو این رقم که شاید ممکن داره اگر کسا فکر کنه که ما امرای آقای کریمی که است خیلی مابین از مو خیلی فاصله های، نه؟ آفرین. ولی نه، مو میگی هر کدام از مو باید که است در جای احترام شنه، احترام کنو که احترام بگیری از جانب مقابل. و دیگه این گپ از ما بود دیگه. نجاب علی موافق، نه؟ نجاب علی موافق. من می‌خواست ما، البته گفت این راست میگه. این حال یک داستان آدم نوشتن 14 دقیقه، یک داستان نوشتن 50 دقیقه. گفته‌شی نمیشه کور ما وسط مونتیک نه، خو امو بعد چی؟ یعنی فعلا چون اولنه مسابقه ایسه نه، ولی در خیلی جای تو داستان میده، میگه درباره معتادی جور کو، از 5 دقیقه تا 10 دقیقه باشه، تو جور کو دیگه. او نینجی بس اصل این خو اول دفعه خیر مشکل نیه، این مشکل نیه نه، لیکن خیلی جای مثلا دیگه دفعه که مو امی کار کنیم، مو میگه از 5 دقیقه تا 10 دقیقه داستان هم فلانی چیز. حتی مو این رقم نظر داشتی که ممکن داره مو بگی داستان را مو انتخاب کنی، نه؟ بو باز گفتی آزاد بینی، ممکن داره که علی جان تو راحت نباشه در استوری که مو میدی، نه؟ ممکن داره آقای محمدی در او چیز که مو بیدی او هیچ قوی نباشه، نه؟ هر کس ما ایتو فکر نم در مابین امزی چی خواندنا اینا که کسایی که آرتیست همینجی از آقای سید انور گرفته تا همه ایشی، نه؟ این خودگنج می‌بینین که همی رشد کلان را که در طبقه جوان از مو شمو بده. ممکن داره که است علی جان حرفه‌ای باشد در شورت استوری، نه؟ اینا که است در یک درامه خیلی قوی باشد، ولی آقای محمدی هیچ نباشد، ولی اگر کار کنه ممکن داره اینمین چی که است از او بال بره. ممکن داره که یک سلیقه خوب شده در مابین باید از این بیخی هیچ نه، از تو بیخی بر پایین. ای زمان که است ما فکر ننم که حتما امو چینل که همیشه درامه بازی کده او حتما باید امو توپ بره. ما میگیم او رقم نیه. یک کسا می‌تونه که امزی یک دفعه بال بره، نه؟ دیگه یال هم که است همه چیز خودگوی تصمیم می‌گیرین. هر قدر که شمو میل شی برین یا که استه بگین نیم ساعته، نیم ساعته بدین، 20 دقیقه، 25 دقیقه، 25 دقیقه. خیر، اگر یک چند ثانیه شی سو شد، هیچ مشکل نیه. چطوره؟ گپ خوبه، بیخی عالیه. امی دای شی پایین‌ترین شی علی جان و نیم ساعته، نیم ساعته دیگه تو هر چیز را می‌تونی بیان کنی دیگه. آفرین. نیم ساعت، نیم ساعت خیلی فیلمه. نیم ساعت 10 دقیقه هم کمترین شی، نیم ساعت امو چی شی، امو کلانترین شی. آفرین. نه، تایم خاص منظور این نیه. از بین 10 دقیقه تا 30 دقیقه، از 10 دقیقه 11 دقیقه باشه، 25 دقیقه باشه، از 30 دقیقه زیادتر نباشه. در بین 24 دقیقه، 23 دقیقه، یعنی دقیقه. ویش دیگه. 30 دقیقه، 30 دقیقه نه، تو بله شی می‌گیری زایدین، بله اونم زو کار کنی. یک چیز است که منظور از مو درسته، جایزه رو شاید یک کسا فکر کنه که خیلی کمه، نه؟ ولی مو میگی امزین چی مو شمو باید شروع کنیم. یک زمان ممکن داره که چینل شمو بیله یک جایزه دیگه مو هم شرکت کنم. فرق نه، اگر تو یک دنه لیوان هم باید جایزه بیلی، ما شرکت کنم. فرق نه، او کار از خود ما که چی رقم فیلم بدیم برش. دوستای عزیز. نه، اینجی خط فکر. اینم اینجی از کی پرسان کی ناجور میگه. تمام. دوستای عزیز، ما خودم ناجوریم، بله خود برای دیگران که استه مخری دخانه مخری فیلم بگیرین، یعنی شیرینی قد فال نیک انشالله، قد یک چیز شیرین مثل برنامه را شروع کنیم بخیر. ټک ده، ټک ده. ده خریم. ده، صبر کنید. آقای رئیس، باز نمیشه چینج کنیم؟ نه، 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 نه. باز قد هوتلی جور آمد. خوره نخوره دیگه همون چیز ده. آره، خوره نخوره حساب یاودی. خب، اینمی کس یک فال نیک، چیزای شیرین اینمی بخورین. اگر یک چیز دیگه رئیس، از این بخورم، باز مستقیم مرا شفاخانه برم. شما خوش دارم دوستای عزیز، ما برای چیزی نخواستم. خب، فقط دوستا خدمت شما. دوستان عزیزان دیگه، اینمزی شروع کنیم از یک چیز شیرین. چشیای خوش دیگه. نه، نه، داستان، داستان. داستان نیه. باش، باش، باش. آقای رویش که اینجی هوشیاری کرده. یک داستان بگم. خواسته که مو ویدیو جور نتنی، فیلم جور نتنی. خود مریشی نه. البته، ای بخش نه. در بدر. این من انشالله واضح شده دیگه. البته، اینمی شیرینی که استه مهمان روزگار میدیا این انشالله. بخیر، از این برن انگیزه بگیرین، این شیرینی انرژی میده شما را که از اینجا زود فکر کنین دیگه. بار باید در میدان دیگه. یخ یخ بخورین که فکرایش باز شد. این داستان رو خمسه تمام مریض آیسکریم آورده. خدا سخت است. خب دوستای نازنین، دیگه مو برنامه را امرای آیسکریم یا که چیز میگه آقای عابد را؟ شیریخ. دیگه تمام مونی. انشالله که شما همیت همیشه در خانه خو شیرین باشین و از برنامه از مو خوش آمده باشد. این قیافا را، این شخصیت ها را که اینجی می‌بینین، همه شی آشنا هستن در قیافه شی و انشالله که شما همیتر دور هم جمع شینین، در هر جای دنیا که باشین، امریکا باشین، کانادا باشین، USA باشین، هر کجایی که باشین، انشالله که خوش و خندان باشین. اینا مو اینی رقم اتفاق داره ما بین خو یوتیوبرا و یک سریش که مو دعوت کده نامده، انشالله که او هم شرکت مونه دیگه. مو اینی رقم جمع جوانا، انشالله که همیشه همیته خوش باشی، همیشه همیته خنده کنی. مو جاهایی که جوک گفته، وای شی فیلم نگرفته، اگنک شما از خنده دیگه تسلیم می‌شدین. انشالله که دیگه همه شیم برنده شنین. برنده خو یک نفره یا دو نفره، باز دیگایش هم که است دفعه دیگه برنده شنن دیگه. مو هم از راه دور از شهر کویته پاکستان، از این hot and cold خداحافظی دیگه. الله یار و نگهدار شیم. خداحافظ تا دیدار بعد، تا که مو موتور را انتخاب کنی، باز بخیر ویدیو ازو رم که استه اپلود منی پرتن.